وایا قرآن دا دلوستو کی ثوابنا دی دا درب کلام دی پار لفظ کی اجرنا دی وایا قرآن وایا قرآن دا دلوستو کی ثوابنا دی دا درب کلام دی پار لفظ کی اجرنا دی وایا قرآن کل قرآن دے ذل جلال دے دا پا دنیا کی بے مثال دے دا پا دنیا کی بے مثال دے کل قرآن دے ذل جلال دے دا پا دنیا کی بے مثال دے دا پا دنیا کی بے مثال دے پا تلاوت کی مزید او خوندنا دی دا درب کلام دے پہر لفظ کی اجرنا دی وایا قرآن وایا قرآن دا دلوستو کی ثوابنا دی دا درب کلام دے پار لفظ کی اجرنا دی وایا قرآن قرآن کی ذکر تا جنت راغلے ہم دا شیطان دا ہلاکت راغلے ہم دا شیطان دا ہلاکت راغلے قرآن کی ذکر دا جنت راغلے ہم دا شیطان دا ہلاکت راغلے ہم دا شیطان دا ہلاکت راغلے لوح محفوظ نئے راغلی آیت نادی دا درب کلام دے پہر لفظ کے اجرنا دی وایا قرآن وایا قرآن دا دلوستو کی ثوابنا دی دا درب کلام دے پار لفظ کے اجرنا دی وایا قرآن پا دل سوچ کوا عمل کواتا حکم من الدلم یزل کواتا حکم من الدلم یزل کواتا پا دل سوچ کوا عمل کواتا حکم من الدلم یزل کواتا حکم من الدلم یزل کواتا دزڑا سکون دے پاکی ٹول درب کم نادی دا درب کلام دے پہر لفظ کے اجرنا دی وایا قرآن وایا قرآن دا دلوستو کی ثوابنا دی دا درب کلام دے پار لفظ کے اجرنا دی وایا قرآن انعام اللہ وائی کلام دے درب پمونگا فضل او انعام دے درب پمونگا فضل او انعام دے درب انعام اللہ وائی کلام دے درب پمونگا فضل او انعام دے درب پمونگا فضل او انعام دے درب دا مرگ نا پاس را تاڑیر سخت منزلنا دی دا درب کلام دے پہر لفظ کے اجرنا دی وایا قرآن وایا قرآن دا دلوستو کی ثوابنا دی دا درب کلام دے پار لفظ کی اجرنا دی وایا قرآن